بسم الله الرحمن الرحيم. طلاب الفرقة الرابعة شعبة اللغة الإنجليزية تخصص محاسبة وإدارة. هنتكلم النهاردة إن شاء الله على مادة Advanced Management Accounting. كنا ابتدينا في شابتر 5 وخدنا فيه جزء اتكلمنا عن الـ Volume Based Costing and the Activity Based Costing and the differences between them. Today we will talk about activity based management. Activity based management is a management tool manages resources and activities to improve the value of products or services to customers and increase the firm's competitiveness and profitability. يبقى احنا ال activity based management دي أداة من أدوات الإدارة اللي هتستخدمها علشان تحسن القيمة اللي ممكن يحصل عليها العميل او المستهلك من الخدمة او السلعة اللي بتقدمها الشركة، وبالتالي ممكن تحسن الميزة التنافسية عندها وربحيتها كمان. دلوقتي ممكن نسأل سؤال ونقول How does activity based management work؟ activity based management بتشتغل ازاي او بتوفر او بتعمل الامبروفمنت ده ازاي؟ Activity based costing is its major source of information as it focuses on the efficiency and effectiveness of key business processes and activities. يبقى ال ABC اتكلمنا عليها المحاضرة اللي فاتت هي تعتبر المصدر الاساسي للمعلومات اللي بتوفرها لل EBM. Then it improves management's focus on the firm's critical success factors thereby enhancing the firm's competitive advantage. يبقى هي هتوفر لها المعلومات وبالتالي هتحسن من تركيز الإدارة على عوامل النجاح الأساسية، وبالتالي هتقدر تحسن من الميزة التنافسية اللي عندها. Therefore we can say by using activity based management, management can identify ways to improve operations, reduce costs or increase value to customers, all of which can enhance the firm's competitiveness. Activity-based management applications can be classified into two groups. يبقى احنا كده هنصنف الابليكيشنز الخاصة بالEBM الى مجموعتين او فئتين. المجموعة الاولى احنا بنسميها الoperational activity based management. Operational activity based management enhances operational efficiency and asset utilization and lowers the costs. It focuses on doing things right. خلي بالك doing things right and performing activities more efficiently. لو جينا نتكلم على الoperational Activity based management هنلاقي ان هي لها مجموعة من الابليكيشنز. Use management techniques such as زي ايه؟ زي الاكتيفيتي اناليسيس، زي الاكتيفيتي اناليسيس، زي البيزنس بروسيس امبروفمنت، زي التوتال كواليتي مانجمنت اند بيرفورمانس ميجرمنتس. دي كلها بنسميها الاوبريشنال اكتيفيتي بيزد مانجمنت ابليكيشنز. طيب ايه النوع الثاني؟ النوع الثاني احنا بنتكلم فيه على الاستراتيجيك اكتيفيتي بيزد مانجمنت. استراتيجيك اكتيفيتي بيزد مانجمنت طيب دي بتعمل ايه؟ دي attempts to alter the demand for activities and increases profitability through improved activity efficiency. Strategic activity based management focuses on choosing appropriate activities for the operation, eliminating non-essential activities, and selecting the most profitable customers. طيب لها applications؟ ايوه لها application. Strategic activity based management applications use management techniques such as process design, customer profitability analysis, and value chain analysis. لو جينا نبص لما جينا اتكلمنا على الـ operational activity based management قلنا ايه؟ انها it focuses on doing things right. هي بتركز على ان احنا ننفذ
الأشياء اللي عندنا أو الأكشنز اللي عندنا بطريقة صحيحة. إنما الاستراتيجيك EBM دي بنقول إن هي it focuses on doing right things، يبقى هي بتبدأ بإنها تختار الصح علشان تنفذه. تعال نشوف some key activity based costing or activity based management tools. أول tool عندنا ال activity analysis. ال activity analysis كنا اتكلمنا عليها قبل كده. طيب ال activity analysis بتعمل ايه؟ To be competitive an organization must assess each of its activities based on its need by the product or the customer, its efficiency and its value content. بنقول ان من خلال تحليل الأنشطة المنشأة هتركز على انها تعمل تقييم او تشوف كل الأنشطة اللي عندها اللي بيحتاجها المنتج او بيحتاجها العميل، وتركز على الكفاءة وازاي هتضيف قيمة. طيب ايه تاني عندك؟ كمان ال value added analysis. They are performed in an effort to eliminate activities that add little or no value. يبقى احنا هنركز على الأنشطة اللي هي يا إما بتضيف قيمة بسيطة أو ما بتضيفش قيمة أصلا، وبالتالي محتاجين نعمل لها إيه؟ elimination to the customer. هتركز على لما تركز على إنها تعمل elimination لل non value added activities، في الحالة دي إحنا هنقدر نعمل resource consumption can be reduced، يبقى أنت هتقلل من استهلاك الموارد اللي عندك. And the firm can focus on activities that increase customer satisfaction. يبقى انا لما اعمل elimination لل non value added activities هقدر اوفر في ال resources اللي عندي، وبالتالي هقدر اركز على ال activities اللي هي تعمل لي increase في ال value او انها تعمل increase لل customer satisfaction. هنفذ الكلام ده ازاي؟ In order to ensure that no activities are missed in the value added analysis، عشان اتأكد ان انا ما استبعدتش اي انشطة او ما نسيتش اي انشطة، management may want to prepare a process map. طيب ايه هي البروسيس ماب دي؟ البروسيس ماب دي is a diagram that identifies each step in making a product or providing a service. دي عبارة عن شكل توضيحي او شكل تخطيطي هيوضح لي كل الستيبس او كل الاكتيفيتيز اللي موجودة علشان اقدر اصنع او اقدم الخدمة اللي انا بتكلم عليها. شوف tools اللي بعد كده. High value added activities. High value added activities increase significantly the value of the product or service to the customers. يبقى دي بتعمل تحسين او زيادة في القيمة اللي هتقدمها للمستهلك، سواء من خلال منتج او من خلال خدمة بتقدمها. Therefore removal of a high value added activities would reduce the value of the product or service. يبقى انا لو عملت واستبعدت اي نشاط من الانشطة اللي هي بتضيف قيمة كبيرة، يبقى انا كده هعمل ايه؟ هعمل reduce للفاليو، يبقى انا كده هقلل القيمة اللي انا بقدمها للعميل بتاعي. High value added activities are those that are necessary to meet customer requirements, enhance purchased materials or components, contribute to customer satisfaction and are critical steps in a business process. يبقى ده التوصيف اللي ممكن نقوله على ال high value added activities. يبقى دي أنشطة ضرورية جدا عشان نقدر نلبي احتياجات العميل، علشان نقدر نوفر مواد خام أو مكونات بجودة عالية، علشان تقدر تساهم في إرضاء أو إشباع احتياجات المستهلك بتاعنا، ودي بتعتبر critical step، يعني خطوات أساسية أو جوهرية في إحنا اتكلمنا على الـ High Value Added Activities. طيب تعال نشوف on the other hand Low Value Added Activities. Low Value Added Activities طيب مالها دي؟ دي طبعا بتعمل Consume Time, Resources or Space and Add Little or Nothing to Satisfy Customer Needs. يبقى دي بتستهلك وقت، بتستهلك موارد، بتستهلك مساحة، وفي المقابل انها كل اللي تقدر تقدمه لي يا اما little value or no value
to satisfy customer needs. Low value added activities are those that can be eliminated. يبقى دي اللي احنا ممكن نعمل لها elimination, نستبعدها, without affecting the form or the fit or the function of the product or service. يبقى انا ممكن استبعد low value added activities بدون ما اثر على الوظائف او الشكل اللي انا بقدم به المنتج. تعالى نتكلم على الـ Customer Profitability Analysis, تحليل ربحية العميل. Activity based costing or activity based management can be used to estimate customer related costs. هقدر احدد التكلفة المرتبطة بكل عميل. And in therefore in assessing the profitability of a specific customer or group of customers. وبالتالي هقدر اشوف العميل ده بالنسبة لي مربح ان انا اتعامل معاه ولا لا, او اشوف مجموعة من العملاء اللي انا بتعامل معاهم ده مربح ولا لا. And we can say that activity based costing or activity based management is best known for its application in computing product cost. But firms also find it useful in determining the cost of serving customers and as a basis for evaluating the profitability of a specific customers or group of customers. يبقى انا كده اقدر اقول ان الاكتيفيتي بيزد كوستنج او الاكتيفيتي بيزد مانجمنت دي هتساعدني في ان انا اقدر اقيم او اقدر التكلفه بتاعت كل عميل او مجموعه من العملاء, وبالتالي اقدر اشوف العملاء او مجموعه العملاء دول هيحققوا للشركه ارباح ولا لا. So most of managers agree that 80% of their profit come from the top 20% of their customers. هم عندهم اعتقاد ان 80% من الارباح بتيجي من نسبة 20% بس من العملاء بتوعهم. And most important, the bottom 20% of their customers are unprofitable. وعندك كمان 80% الجزء الاكتر اهمية ان 20% التانيين دولت بيعتبروا عملاء غير مربحين بالنسبة له. بيجي دور الـ Customer Profitability Analysis. يبقى نتيجة الاعتقاد اللي المديرين بيعتقدوه ان 80% من ارباحهم جاية من 20% بس من المستهلكين, فهم دلوقتي هيجي دور الـ Customer Profitability Analysis. هيجي دورها في ايه؟ It identifies customer service activities and cost drivers and determines profitability for each customer or group. This process allows a firm to choose its customer mix. هتقدر من خلال التحليل اللي بتعمله لربحية العملاء بتاعتها انها تختار افضل مزيج من العملاء, يعني هي هتركز على مين من العملاء اللي تتعامل معه. An appropriate offering of after sales service. هتشوف هي ايه الخدمات اللي بعد البيع اللي ممكن تقدمها وايه اللي تستغنى عنه او ما تقدموش. What discounts to offer, يعني تدي discount قد ايه او ما تديش خالص, او هتدي discount لمين, وتقدر تركز على العملاء اللي هيحققوا لها ارباح اكتر. طيب الـ Customer Profitability Analysis بتبدأ ازاي؟ بتبدأ اول حاجة بالـ Customer Cost Analysis. دي is the first step in a Customer Profitability Analysis. It identifies activities and cost drivers to service customers before and after sales. يبقى هي هتركز على الكوست اناليسيس بتاعت كل عميل. طيب الكوست اناليسيس دي بتعمل ايه؟ بتحدد الاكتيفيتيز, بتحدد الكوست درايفرز اللي هي قبل البيع او قبل عمليه البيع او تقديم الخدمه او السلعه للعميل, واللي بتحصل بعد عمليه البيع. Customer related costs can be classified into the following categories. ايه هي الفئات او المستويات اللي ممكن نصنف عليها التكاليف المرتبطة بالعملاء بتوعنا؟ عندنا اول حاجة الـ Customer Unit Level Costs. يبقى فيه تكاليف خاصة بمستوى الوحدة بالنسبة لكل عميل. ودي are resources consumed for each unit sold to a customer, such as sales commissions and shipping costs based on units sold or shipped. يبقى دي كلها تكاليف مرتبطة بالوحدة اللي انا بقدمها للعميل. الفئة التانية او المستوى التاني customer batch level costs, ودي are resources consumed for each sales transaction, such as order processing cost or
invoicing costs. يبقى دي مرتبطة بالباتش، مجموعة مع بعضها او عدة منتجات او مجموعة خدمات بتتقدم للايه للكاستمر. المستوى الثالث customer sustaining costs، يبقى دي التكاليف اللي بترتبط بعملية الحفاظ على العميل او استدامة العميل مع الشركة. They are resources consumed to service a customer regardless of the number of units or patches sold, such as monthly statement processing cost and collection costs for late payment. يبقى دي مرتبطة بان انا عايز احافظ على ان العميل ده يفضل معايا، العميل يفضل عميل مستدام بالنسبة لي بصرف النظر عن هو بيشتري كام وحدة او بقدم له كام باتش. بصرف النظر عن الكلام ده انا عندي مستوى من التكاليف بيرتبط بالحفاظ على استدامة العميل بتاعي. المستوى اللي بعده distribution channel costs، دي تكاليف مرتبطة بقنوات التوزيع اللي انا بوزع بها المنتج او الخدمة بتاعتي. They are resources consumed in each distribution channel the firm uses to service customers, such as the cost of operating regional warehouse or centralized distribution centers. يبقى دي مرتبطة بقنوات توزيع، سواء بقى كانت هتخص منطقة معينة او هتركز على مركز توزيع معين او منطقة اقليمية معينة للتخزين، ايا كان يبقى دي مرتبطة بقنوات التوزيع. المستوى اللي بعد كده sales sustaining costs، المستوى اللي احنا اتكلمنا عليه قبل كده اللي هو كان customer sustaining costs، ده كان مرتبط بان انت عايز تحافظ على استدامة العميل بصرف النظر عن هو بيشتريه. هنا احنا بنتكلم على sales sustaining costs، يبقى انت هنا عايز تعمل استدامة للمبيعات بتاعتك، عايز تحافظ على ان انت بتبيع او بتوزع منتجات او بتقدم خدمات. They are resources consumed to sustain sales، انا عايز احافظ على ان المستوى بتاع المبيعات بتاعي يفضل عند مستوى معين. And service activities that cannot be traced to an individual unit، يبقى دي كلها مرتبطة بأنشطة انا هقدمها ما اقدرش اربطها بمستوى الوحدة. Or الباتش ما اقدرش اربطها بالباتش. Or customers ما اقدرش اربطها بعميل معين. Or distribution channel، يبقى هي ما تنفعش ترتبط بأي مستوى من المستويات السابقة، وبالتالي دي مرتبطة بالسيلز sustaining costs. Such as general corporate marketing expenditure، يبقى دي النفقات العامة الخاصة بعملية التسويق او التوزيع بتاع منتج. نكمل ان الـ customer profitability analysis combines customer revenue and customer cost. انا عشان احسب ربحية اي حاجة محتاج يكون عندي الـ revenue ويكون عندي الـ cost، وبالتالي هقدر احسب to assess customer profitability and help and identify action to improve customer profitability. يبقى انا كده ادم عندي الـ revenue وعندي الكوست، هقدر احسب البروفيتابيلتي بتاعتي، ومن خلال ان حسابنا للبروفيتابيلتي هتقدر تشوف انت محتاج تعمل امبروف لاي اكتيفيتي من الاكتيفيتيز اللي عندك علشان تقدر تعمل اد اكتر للايه او انهانس ذا فاليو اديت. سام كومبانيز كوانتيفاي كاستمر فاليو ان وات از كولد كاستمر لايف تايم فاليو، بعض الشركات بتقدر تحدد القيمه بتاعت كل عميل بنسميها الكاستمر لايف تايم فاليو، which is equal to بتتحسب ازاي the net present value، net present value صافي القيمة الحالية of all estimated future profits from the customer for specified time which may be 3 to 5 years. فهو بيحسب القيمة الحالية للأرباح المستقبلية اللي هتخص كل عميل، وبتكون عن فترة بتتراوح من 3 إلى 5 سنوات. طيب ده للعميل الواحد. طب لو جبت كل الكاستمرز بتوع الشركة، يبقى احنا هنا بنتكلم على الكاستمر إيكويتي. The sum of customer lifetime values for all customers is a measure of total company value. يبقى انا لو حبيت احسب التوتال كومباني فاليو قيمة الشركة ككل، انت نفس الكلام بتحسب الكاستمر ايكويتي. يبقى كده المصطلحين هما نفس الشيء. لو عايز احسب الكاستمر ايكويتي يبقى انا كده بتكلم على التوتال كومباني فاليو. طب بتحسب ازاي؟ زي ما كنت بتحسب الكاستمر لايف تايم فاليو فور
every customers، لا انت بتحسب ليه for all customers، مجموع ده كله هيديك ال customer equity او ال total company value. Customer profitability analysis helps to assess a customer's value to the company. ازاي بتساعدني او بيساعدني تحليل ربحية العملاء في ان انا اقدر اقيم او اقدر الفاليو بتاعت كل عميل للشركة من خلال الاجابة على مجموعة الاسئلة اللي عندنا دول. What is the growth potential of the customers and customers industry? What is its cross-selling potential? What are the possible reactions of the customers to changes in sales terms or service? How important is this customers as a future sales reference? جاوبت على الأسئلة دي هتقدر تعمل assess of customers value to the A to the company. A successful activity based cost management successful activity based costing or activity based management implementation require close cooperation among management, accountants, engineers and manufacturing and operating managers. احنا عندنا مجموعة من المشاكل اللي ممكن تقابلنا واحنا بنطبق او بننفذ الـ activity based costing او الـ activity based management. طب علشان اتجاوز المشاكل دي او اتغلب على المشاكل دي لما اجي اطبق او انفذ الـ ABC او الـ ABM بشكل ناجح، انا محتاج ان يكون في تعاون بين المحاسبين الاداريين اللي عندنا اللي هم المانجمنت اكاونتنتس، المهندسين اللي موجودين، وكل المديرين اللي هم خاصين او اللي بيتعاملوا في الانتاج او التصنيع وكمان في التشغيل. ايه هي المشاكل اللي ممكن تقابلنا؟ There are three important issues to consider in ABC or ABM implementation. عندنا هيقابلنا المالتيبل ستيب او المالتيبل ستيج اكتيفيتي بيزد كوستنج، التايم دريفن اي بي سي اللي هو التايم دريفن اكتيفيتي بيزد كوستنج، وعندنا الريسورس كونسامبشن اكاونتنج. المالتيبل ستيج اكتيفيتي بيزد كوستنج اللي هو التكلفة على أساس النشاط المتعددة المراحل أو متعددة الخطوات، التايم دريفن اي بي سي اللي هو التكلفة على أساس النشاط وفقا للوقت اللي هيشتغل على التايم، والريسورس كونسامبشن اكاونتنج اللي هي محاسبة استهلاك الموارد. هناخد فكرة عن كل واحدة فيهم. تعال نشوف أول حاجة المالتيبل ستيج اكتيفيتي بيزد كوستنج. In multiple stage activity based costing, resource costs are assigned to certain activities. خلي بالك تكلفة الموارد بتتحمل او بتتوزع على certain activities، بعض الانشطة المعينة، which in turn are assigned to other activities اللي ممكن تتوزع او نعمل لها assign او allocation على activities تانية before being assigned to the final cost object، قبل ما نروح نوزعها على ال final cost object. عشان كده احنا بنقول it takes into account that some activities are cost object for the other activities، ان بعض الانشطة هتعتبر cost object لانشطة تانية. عشان كده احنا قلنا ايه، ان هي في عندك resource costs بتعمل لها assignment على activities تانية، وتاخد الactivities دي بعد ما تحسب تكلفتها او الكوست بتاعتها او الجزء اللي استهلكته من resources وتعمل لها assign على activities تانية قبل ما توصل للايه، للفاينل برودكت او الكوست اوبجكت النهائي بتاعه. طيب الحاجه الثانيه التايم دريفن اكتيفيتي بيزد كوستنج، دي سمبليفايز سم اوف ذا كومبلكسيتي انفولفد ان لارج اكتيفيتي بيزد كوستنج سيستم. هي بتحاول تبسط بعض التعقيدات اللي موجوده في المالتيبل ستيج اكتيفيتي بيزد كوستنج. It is based on the idea that the common element in the utilization of many activities is the unit of time. هي بتشتغل على فكرة ان ال common element اللي هو العامل المشترك في ان ال activities تشتغل اللي هو ال time. The total activity cost divided by the number of minutes available
to that activity to provide cost per unit of time. يبقى هي هتبدأ تشتغل على ايه؟ تاخد التوتال كوست بتاعت الاكتيفيتي وتشوف التايم او التوتال تايم الافيلبل فور ذيس اكتيفيتي وتعمل ريت من خلال انها هتاخد التوتال كوست ديفايدد باي التوتال تايم افيلبل وتطلع لنا الريت بير مينيت اور بير اور حسب اللي هتشتغل على ايه على وحده تايم ايه. تايم دريفن اي بي سي assigns resource costs directly to cost objects using cost per time unit of supplying the resource. يبقى هي هتقدر تعمل ربط بشكل directly بشكل مباشر ما بين ال cost او resources cost و ال cost object بالاعتماد على ال ايه ال rate اللي هي طلعته cost كام per ايه per unit of time rather than first assign costs to activities and then for from activities to cost object. يعني ال ABC كان بيشتغل ازاي؟ ال ABC كان بناخد ال resources ومن خلال ال consumption cost driver او ال resources consumption cost driver نقدر نعمل assignment لل resources على ال activities. وبعد كده بعد ما خلاص قدرنا نحسب ال cost بتاعت ال activities بناخد ال activities consumption cost driver ونبدأ نعمل assignment لل cost بتاعت ال activities على ال cost object وده كان ال ABC. لما بدأنا نستخدم ال multiple stage activity based costing لا ده احنا بقى عندنا ايه؟ بقى عندنا ان فيه resources بعمل لها assign على activities وال activities دي بعمل لها assign على other activities وال other activities على other activities لحد ما اوصل للايه للكوست اوبجكت او الفاينل برودكت بتاعه. عشان نحل الكومبلكسيتي اللي موجوده دي بدانا نعتمد او ظهر لنا مفهوم جديد او اداه جديده اللي هي التايم دريفن اي بي سي. عشان يحل المشكله دي بدا يربط ما بين الكوست اوف ريسورسز وما بين التايم. فبدانا نحسب الكوست بير تايم يونت ونبدا من خلالها نوزع الريسورس كوست دايركتلي تو كوست اوبجكت. يبقى انا دلوقتي لما اشتغل على التايم دريفن اي بي سي هقدر اشوف كل اكتيفيتي كونسيومز تايم قد ايه وبالتالي اقدر احدد او احسب الانيوزد كاباسيتي. ودي نقطه مهمه جدا ان التايم دريفن اي بي سي هيساعدني في ان انا اقدر اعمل ميجر للانيوزد كاباسيتي. تعال نشوف اكزامبل بسيط كده علشان نوضح التايم دريفن اي بي سي بيشتغل ازاي. اسيوم تو كريتيكال وركس بيد $45,000 ايتش انيوالي تو بيرفورم ا سيرتن اكتيفيتي ذات از اكسبكتد تو ريكواير 17 مينيتس. يبقى عندي اتنين موظفين او اتنين عمال كل واحد فيهم انيوالي بياخد $45,000 عشان يقدموا او ينفذوا a certain activity نشاط معين. النشاط ده is expected to require متوقعين انه هياخد 17 minutes هياخد 17 دقيقة. time driven ABC بيشتغل ازاي؟ اول حاجة نروح نحسب ال total cost. يبقى اول خطوة number one هنروح نعمل ايه calculate او determine ال total cost. طب ال total cost عبارة عن ايه؟ عندك two workers و each one of them ها ليه كام بيت كام $45,000. يبقى انا كده هضرب $45,000 تايمز 2 يبقى انا كده عندي $90,000 ادي التوتال كوست. الخطوه الثانيه لازم يبقى عندك التوتال تايم افيلبل. التوتال تايم افيلبل هو هنا بيقول لي ايه تايم دريفن اي بي سي زين كالكوليتس ذا توتال تايم افيلبل فور ذا اكتيفيتي از 180,000 مينيتس. طب دي جت منين؟ هو قال لي اسيومينج 30 hours per week يبقى هيشتغلوا 30 ساعة في الأسبوع with 2 weeks vacation وعندهم أسبوعين أجازة. طب هي السنة فيها كم أسبوع؟ احنا عندنا year equal 52 weeks عندك السنة فيها 52 أسبوع. لما يبقى عندك 2 weeks vacation يبقى انت كده بتتكلم على 50 weeks. يبقى انا كده هقول ايه؟ عندي 2 workers times 50 weeks كل واحد فيهم هيشتغل 50 أسبوع في السنة. الأسبوع بيشتغلوه كام؟ 30 hours بيشتغل 30 ساعة في الأسبوع. طيب حولها لمينتس
كلكم عارفين طبعا ان الساعة 30 دقيقة، يبقى times 60 minutes per hour. يبقى انا كده خدت عدد العمال بيشتغلوا كام اسبوع، بيشتغلوا كام ساعة في الاسبوع، وحولت الساعات الى minutes. طلع معانا الناتج 180,000 minutes per year. دلوقتي عندك التوتال كوست وعندك التوتال تايم افيلبل. لو جيت تجيب الريت يبقى انت كل اللي هتعمله هتاخد التوتال كوست ديفايدد باي التوتال تايم افيلبل، هيطلع معاك الريت 0.5 هاف دولار بير مينيت. خلي بالك نص دولار للايه؟ للدقيقه. طيب يبقى انا دلوقتي اقدر احسب الكوست بتاعت الاكتيفيتي اللي هم كانوا شغالين عليه. ذا كوست اوف ا يونت اوف اكتيفيتي از اليونت من الاكتيفيتي اللي احنا بنتكلم عليها، يبقى احنا كده بنتكلم على ايه؟ 50 سنت اور هاف دولار تايمز 17 مينتس، يبقى ايكوال ها 8.5 دولار. يبقى كده النشاط بتاعنا ده لو هو بياخد 17 دقيقة والدقيقة بتتكلف نص دولار، يبقى احنا كده بنتكلم في ان الاكتيفيتي ده هي ايه، هيستهلك او هيكلفنا 8 دولار ونص. طيب افرض ان الاكتيفيتي ده ريكوير 20 مينتس، لو هياخد 20 دقيقة، يبقى في الحالة دي then the allocation would be half dollar times 20، يبقى يطلع 10 دولار. تعال نشوف ال resource consumption accounting. resource consumption accounting بنختصره ب RCA. RCA is relatively new to the field of cost management. ده أداة تقريبا جديدة. And RCA is an integration of principles derived from German costing system. هو ده عبارة عن تكامل ما بين نظام تكاليف ألماني بيختصروه بجي بي كي، وما بين نظام التكاليف اللي احنا كنا شغالين عليه من البداية اللي هو ال activity based costing. يبقى ده عبارة عن integration between ال German costing system أو الجي بي كي وما بين ال ABC. طيب ده بيعمل ايه؟ ده بنقول على ان ال RCA is a dynamic fully integrated principle based and comprehensive management accounting approach that provides managers with decision support information for enterprise optimization. ده يعتبر نظام محاسبي او طريقة للمحاسبة، طريقة ديناميكية فيها تكامل، تعتمد على المبادئ، بتساعد الإدارة في إنها توفر لها المعلومات اللي هتساعدها في اتخاذ القرارات، وبالتالي تقدر تعمل optimization أو مثالية، أو تقدر تعمل value added للإيه؟ للشركة اللي احنا بنتكلم عليها. بنقول كمان إن الـ RCA is an adoption of EBC. هو بيعتمد على الـ EBC لأن هو ناتج من تكامل ما بين الـ GBK والـ EBC. That emphasizes resource consumption by greatly increasing the number of resource cost pools. يبقى هو بيعمل ايه؟ هو بيزود الكوست بولز. يبقى هو بيعتمد على انه هيقسم الاكتيفيتيز اللي عندنا لكوست بولز اكتر، which allow more direct tracing of resources cost to cost object. وبالتالي انت هتقدر تربط بشكل مباشر او تعمل تتبع مباشر للresources cost والكوست اوبجكت، هتقدر تربط بشكل مباشر. يبقى احنا هنحاول نبعد عن ان احنا يبقى عندنا اوفر هيد كتير من خلال ان احنا بنعمل انكريز للكوست بولز، وبالتالي هنقدر نشوف كل كوست بولز له كوست درايفر خاص بيه، نقدر ندور على الكوز افكت، علاقه السبب والايه والنتيجه، وبالتالي هنقدر نقترب اكتر من الايه من المباشر. ده طبعا مقارنة بالايه بالاي بي سي اللي هو ده كل اللي موجود، او ده كل اللي ايه اللي احنا هنركز عليه في شابتر 5. لو جينا نبص على اللي احنا قلناه في شابتر 5 هنلاقي ان احنا اتكلمنا على الاي بي سي، وقلنا ان ده is costing approach that assigns resource costs to cost object such as product service customers based on activities performed for the cost object. ده اللي احنا اتكلمنا عليه في الاي بي سي، ان احنا قلنا هنعمل او هناخد الريسورسز وندور لها على كوست درايفر عشان نعمل لها اسايمنت على الاكتيفيتيز، وبعد كده ناخد الاكتيفيتيز ندور لها على ابروبريت كوست درايفرز عشان نوزع الكوست بتاعتها على الكوست اوبجكت.
اتكلمنا على ال volume based costing، وقلنا is often inadequate because indirect costs don't always occur in proportion to output volume، ان في الغالب هو غير كافي او غير دقيق. ليه؟ لان معظم التكاليف اللي بتحصل عندنا ما بتكونش مرتبطة بالفوليوم، مش مرتبطة بالحجم. The use of volume based costing can cause costing inaccuracies، يعني نتيجة ان انت بتعتمد كل شغلك على الفوليوم، فانت في الغالب حسابك للتكاليف هيكون غير دقيق. and product cost cross subsidization، قلنا ان احنا كده بنعمل تحميل للعب بتاع بعض الايه، بتاع بعض المنتجات على المنتجات التانية، وطبعا دي مشكلة في ال traditional costs. among other benefits ال ABC yields information that can be used by management to guide strategic decision making. The use of ABC data for decision making process is referred to as activity based management. احنا قلنا في بداية محاضرة النهاردة ان المصدر الاساسي ال major source of information بالنسبة لل ABM هو مين؟ هو ال ABC. وقلنا ان ال ABM manages activities and resources to improve the value of products or service to customers and increase the firm's competitiveness and profitability. ال ABC and ABM can be applied to customer related costs and therefore for conducting customer profitability analysis، نقدر نعمل تحليل ربحية العملاء. such as ABC data become a powerful tool for increasing customer profitability. يبقى احنا بنقول ان احنا هنقدر نعتمد على ال ABC عشان يوفر لي معلومات، عشان نقدر نشغل ال ABM ويوفر لي او يساعدني في اتخاذ قرارات اكثر قيمة. successful ABC or ABM implementation requires close cooperation. خلي بالك دي نقطة مهمة، ان احنا عشان ننجح في تنفيذ ال ABC وال ABM انت محتاج ان يكون في close cooperation، يعني فيه تعاون بشكل كبير between او among ال management accountants ال engineers and manufacturing and operating manager. implementation of ABC sometimes includes recent advances such as multiple stage ABC, time driven ABC و ال RCA. احنا ممكن لو هنيجي ننفذ ال ABC يبقى احنا ممكن كده هنبدأ نبص للحاجات الاحدث او التطورات اللي حصلت، وقلنا التطورات اللي عندنا ان احنا بدأنا نبص للمالتيبل ستيج ABC، بعد كده عشان نحل المشاكل اللي موجودة بدأنا نروح ندور على حاجة ريليتد للتايم، فاشتغلنا على التايم دريفن ABC. بعد كده لقينا ان الريسورس كونسومشن اكاونتنج هيقدر يربط ما بين ال مور، هيعمل مور كوست بولز، وبالتالي هيقدر دايركتلي يعمل اساين للايه، للكوست او للريسورس كوست على الكوست اوبجكت. كده انتهينا من شابتر 5، ونركز على الحاجات الاساسيه اللي احنا اتكلمنا عليها، الاي بي سي، الفوليوم بيزد كوستنج، ايه الفرق ما بين الاثنين، ازاي اقدر اطبق عملي واحل تمارين بالاي بي سي والفوليوم بيزد كوستنج. اتكلمنا النهاردة على ال ABM، ازاي هنشتغل على ال Customer Profitability Analysis، ازاي بنعمل Activity Maps. كل دي حاجات مهمة نركز عليها، وبالتوفيق ان شاء الله، ونتقابل المرة الجاية.